اعرف بس الطلبه على الاول. دكتور محمود اسماعيل مدير المركز الثقافي المصري في فرنسا معماري، والحقيقه بيرجع بقول فضل في اننا موجودين هنا. وبالتالي الدكتوره دينا تقعد لحد الاخر انها كانت هتتصور معاها من اكثر من 14 تكنيك، يعني كانت مدرسه ثانوي فني، ثانوي فني، وحولوها خدوا المبنى. طبعا هو بده مبنى القرن العشرين، نهاية 19 القرن العشرين، زي ما انتم شايفين المبنى مبني بالطوب الاحمر، حوائط حامله مع الحديد. الفتره دي نهايه العشرين وبدايه نهايه 19 بدايه العشرين، ما كانش لسه الخرسانه المسلحه انتشرت، كل البنى بيتم اما عاده الدور الارضي بالحجر، وبعد كده بنحط الحديد زي ما تعرفوا الكمرات والحاجات دي، وبعد كده بنطلع الباقي بالطوب. فهم حولوها طبعا وقعدوا ارتقاء بيها عشان تبقى مدرسه عماره. العماره في فرنسا طبعا هبقى اديكم بعض المعلومات، بس المدير طبعا هيديكم معلومات اكتر، مختلف حبه عننا. يمكن الاختلاف الاساسي الاعظم في فرنسا عن بقيه عن مصر ويمكن اغلب دول العالم ان العماره مش هندسه. العماره في فرنسا منفصله عن كليه الهندسه ارت، وحتى مش ارت، هي حاجه كده بين البنين. ليسونس ماستر الام دي، ليسونس ماستر دكتوراه، ده نظام اوروبي. بالظبط ماشي، 3-2-2 قلنا نظام عالمي، وبالذات في اوروبا طبعا كده اوروبا، اللي هو ليسونس ماستر دكتوراه. يلا اتفضلوا بقى نجيب. طيب جون بيير بابيني، جون بيير هو مدير المدرسه، مدير المدرسه، بروفيسور داركتور على جامعه الكسندري، اللي مام ديريكتور دي ديبارتمون دو ليونيفرسيتي فرانس. دكتوره دينا انسانيونت دو ديبارتمون، دكتوره ليام بالون دي انسانيونت. Sous le ciel de Paris s'envole une chanson. Elle est née d'aujourd'hui dans le cœur d'un garçon. Sous le ciel de Paris marchent les amoureux. Leur bonheur se construit sur un air fait pour eux. Sous le pont de Bercy, un philosophe assis, deux musiciens, quelques badauds, puis des gens par milliers. Sous le ciel de Paris, jusqu'au soir, vont chanter l'hymne d'un peuple épris de sa vieille cité. Près de Notre-Dame, parfois couve un drame. Oui, mais à Paname, tout peut arriver. Quelques rayons d'un ciel d'été, l'accordéon d'un marinier, l'espoir fleurit au ciel de Paris. Le ciel de Paris a son secret pour lui depuis 20 siècles. Depuis 20 siècles, il était pris de notre île Saint-Louis. Quand elle lui sourit, il met son habit bleu. Quand il pleut sur Paris, c'est qu'il est malheureux. Quand il est trop jaloux de ses millions d'amants, il fait gronder sur nous son tonnerre éclatant. Mais le ciel de Paris n'est pas longtemps cruel. Pour se faire pardonner, il offre un arc-en-ciel.
برضه في فلسفه للفراغات، ان الفراغات تبقى مالتي بيربز دايما، يعني نفس الفراغ ممكن يستخدم في استخدام الاسبوع دوت الاسبوع الجاي بحاجه ثانيه، فالعمليه مرنه جدا. فمثلا هنا احنا عندنا بقيه الناس بتاع المبنى ده عمل فني عمله واحد فنان فرنسي مش عارف ولا فنانه، هو في نفس الوقت هو عمل فني وخلق مساحات وخلق فراغات، بس بدون يعني تخطيطها وبدون يعني هو احساس نفسي بالقيود دي، ان انت محمي حاجه او في فراغ اتخلق، بس هو في الواقع مفيش برضه لان انت شايفه وعينيك معديه. وممكن ده يبقى الاسبوع ده كده، ممكن الاسبوع اللي جاي هنا في مطعم، الاسبوع اللي بعده يبقى في حفل راقص، فدايما You got to sleep now.